ماڻي مير. جي ادا کيرو. ڏي خبر ڪو 2-3 رپيا اٿي ته ڏي ڀنگ ڀٽاري وٺي پيئون پيا. مان وٽ پاڻ وٽ رپيو ڪونهي ته ڪو زهر جي پڙي وٺي کاوان. تون ته سدائين سڃو آ، هوندئي ئي ڪاٿ ڏس ته اها. اڙي بابا ڀنگ ڀٽاري جو قسم رپيو ئي ڪونهي. اجني موالي کي ڪاٿي ڇڏي the يار ماکي به سخت ضرورت آ. هلو کيرو موالي وو وو کيرو موالي وو. ماکي تنهنجي سري جو قسم آ، هجي ها ته ڀلا پئسو توهان کي ڀنگ نه پيئاريان ها. اڙي يار قرب ڪر صبح ڪو وٺي چرس ذرو ئي نه پيتو آ. مري هياس ڀا لالو به قرضائي پهچي ويو، ان کان جوڙو ورتو هوم هڪڙو قرض تي. بروئي تون ڇو ٿو روئين؟ ان لالي جو مان به قرضائي آهيان، هڪ جوڙو مان به ورتو هومانس. مري هياس اڄ ته ڀا ڇڏيندو ئي نه، مان روز نٽائيندومانس. هاڻي ڪيئن. ڪر ڪو ادا کيرو ڪو ٽرڪ، نه ته اهو لالو ڇڏيندو ئي ڪونه. ڪيئن ڪيون يار مري هياس ڪيئن ڪيون. ها ڪن ڪن اٿ ڪر. ٺيڪ آ. ها ٺيڪ آ. هلو کيرو موالي وو وو کيرو موالي. لالا پٺاڻ اندر هليو آ با گهر ڪو به ڪانهي ڪو هليو آ تون هليو آ. ها اچيس ٿو اچيس ٿو. سا آهستي کڻجانء لالو اچي ٿو. اڄ هن کي مان ڪاٿي ڇڏي the اڄ هن کان پئسا وٺي پوء ويندي مان. وو موالي جلدي ڪر مان کي پنهنجا پئسا ڏي يار مان توکي ڳولي ڳولي تڪي پئي آهيان تون مان کان ڪپڙو وٿو تون چيو 6 مهينن ۾ مان پئسا ڏيندي هاڻي 6 سال گذري وئي آهي چو چو مان ڪهڙو قصور ڪيو تنهنجو جلدي ڪر مون کي پنهنجا پئسا ڏي ٻيو مان ڪجهه نه ٻڌندي آهيان. او لالا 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 ٻڌ ته پئسن گهرڻ کان پهريون پڇا ته ڪر خيريت آهي ڪيئن ڇا مسئلو آهي. ڇا مسئلو آهي ڇا خيريت آهي ڇا مسئلو آهي. 2-3 رپئي کان ايڏو تون مٿو هڻين ٿو پڇا ته ڪر ڇا ٿيو آهي. اڙي منهنجو موالي گبريون دوست گذاري ويو آهي مري ويو. تنهنجو يار مري ويو آهي. اسان موالين کي ٿورو ٻار ڪريو آهي گبريون. مان چيو ته اهو ڀنگ ڀنگ پيتي ته ننڊ پيو آهي. نه ته مري ويو آهي اسان جو موالي. اوئي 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 اوئي. اسان سڄا موالين کي ٿورو ٻار ڪريو. اوئي ڏاڍو ڏک ٿيو تنهنجو. ڪيئن موئي ڪيئن موئي ڇا ٿيو بيمار هئي؟ نه نه نه. اچي چڱو ڀلو هئي. پر صفا موچبر لڳو پيو. هڪڙي سان ضد ڪيائين ڀنگ پيئڻ جو. اچي. اڳي ڀنگ جا پيالا جيڪو آ 20 پيتا. اچي. هن ضد ۾ 30 پيتا. 30 پيتا. ڀنگ جو پيالو پيتي مري وئي. 30 پيالا ڀنگ جا پيئڻ کان پوء. اچي. امرا نه تون ڏٺو نه مان ڏٺو. او يار ڏاڍو ڏک ٿيو تنهنجي جوان جو يار. او لالا هن جي هٿ جي تون ڀنگ ته پي ڏس ها. اچي ها مان ڇو پيان ڀنگ ڇو پيان ڇا جي لاء پيان. سائين اهڙي گهوٽي ڏو ڀنگ لالا پيئل. يار. سڙو خمارن ۾. بس يار مان ته هاڻي پئسا توکان وٺي پوء وڃان. مان اتو وعدو ڪري آئي اڄ موالي کان پئسا وٺي پوء ويندي پر يار توسان مجبوري آ تو جو قضيو ٿيل آ پوتڪي ٿيل آ. مان ئي اڄ دل ۾ عهد ڪيو مان جو لالو ايندو پنهنجا پئسا ڏيندو مان ويچاري لٽا ڏنا. تو مجبوري آ تو سمجھ. اري مجبوري ۾ اري مان جي اسان کي ڇورو ڇلو ڪري. اوئي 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 ٺيڪ آ بس ٻئي پهرين پئسا وٺي يار توسان مجبوري آ. مهرباني لالا تنهنجي. چڱو يار چڱو. او لالا. وري ڇا ٿيو؟ ماڻهو ڀلو لڳي ٿو ادا معتبر ماڻهو. مان وٽ به پئسو ناهي. اچي ها. اري هن ميت جو مون کي ڪفن به وٺڻو آ. اچي ها. هن کي پنهنجي اباڻي ڳوٺ به پڄائڻو آ. اچي ها. پئسو مون وٽ رپيو ناهي. او يار مان ڪٿون آنا مان پاڻ پهريون توڏي آئي آ مان چيو پهريون موالي کيرو کان پئسا وٺندي بعد ۾ ٻئي پاسي ويندي پر توسان حادثو ٿيل آ مان وٽ رپيو ئي ناهي يار مان ڪٿون آنا. يار لالا مسلمان آ تون. آهيان آهيان مسلمان. اسان به هڪ ٻئي جي ڪم اچون هاڻي ڪفن مان ڪيئن وٺان موالي جو گاڏي تي ڪيئن لاش پڄايان ته. ها اهو جيڪو مسلمان واري ڳالهه ڪرين ٿي نه ته پوء ڏسان توڏي کيسي ۾ هٿ هڻان متان پئي هجي. اڙي موالي بس تنهنجا نصيب اهڙا مان پئسا نه آهن اڄ مان ڪفن جا پئسا ٻئي کان گهران ٿو. مجبوري آ مجبوري آ. گاڏي جا پئسا مان ٻئي کان گهران ٿو. مجبوري آهي 1000 رپيو مان جي کيسي ۾ پئي ٻيو مان وٽ ناهي بس ڏسيس ڪفن بفن وٺيس ڪو ڪم ڪريس. لالا هاڻي 1000 ۾ ڇا ٿيندو گاڏي ڪرائڻي آ ڪفن وٺڻو آ ڪجهه سوچ مهانگائي آ ڪجهه. 2 رپيا ٻيا ڏس. يار هي ٻيو 1000 وٺ، باقي اخروٽ ڪشمش ڊونگي بادام پستي جي قسم پيو مان وٽ رپيو حرام نه آهي، قسم سان بس ٻيو رپيو ئي نه آهي مان وٽ يار. اڙي موالي مانکي بس ڪجانء، مان تنهنجي ڪفن جا پئسا، گاڏي جي ڪرائي جا پئسا ٻئي کان وٺان نه. چڱو هاڻي مان هلندي آهيان، ٺيڪ آهي نه؟ ٻئي پاسي ويندي وري جيڪو توسان مجبوري آهي پوء هي مانکي پئسا ڏيندي آهين، جنهن مهل ٻيا پئسا ڏيون سان گڏ ڏيندي آهين. ها ڏيندي آهين، ٺيڪ آهي. آخري ۾ مرحوم جو ديدار ٿي ڪري چوندا آهن منهن ڏسڻ وڏي ثواب. ها ڀلي ڀلي، ادا موالي ميرو نالو ديدار. منهنجي چئي ٿو لالا ٿورو خيال ڪجانء. هيڏا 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 جوان مر ٿا. اري مائي اسان کي ڀنگ گهوٽي ڪير پياريندو؟ تون به تون به تنهنجي هٿ جي ڀنگ گهوٽل ڏاڍي ياد ايندي. تنهنجي ڀائي کان پوءِ چرس سگريٽ به ڀلو ٺاهي ڏي صفا. اٿي اٿي لالو ويو، اٿي اٿي.